والی کالج توں۔ تے تاں اساں خوشی توں پاڳل تھی ڳیوسے۔ ہک ٻئے کوں آکھیوسے بھئی اساݙی جیڑھی ماء ٻولی اوندا ݙینہوار آ ڳئے بھائی۔ او ول آکھے اساں اوندے فوٹو کاپیاں کرایاں۔ ول اساں اوکوں جوڑ کر کر تے خبراں پڑھوں۔ ول اساں آکھے فیصلہ کیتا، جگدیش بترا صاحب اور سارے اساں ٻیٹھوسے کہ ہک اساں کانفرنس کروں، ہک سرائیکی انٹرنیشنل رسالہ شائع کروں، ہک انٹرنیشنل جیڑھی ہے ساݙی سنگت ہووے۔ تاں انہیں کے ترے فیصلے تھئے اور اساکوں تحریک ݙیوݨ والا اے اخبار ہے۔ تاں ایویں سمجھو کہ تھکیڑے لہہ ڳئے کہ بھئی مقصد ہے کہ جیڑھا اساں اے ہک چھوٹا جیہا کم اللہ سئیں ساݙے ہتھوں کرائے، اے کتنے وݙے کم دا پیش خیمہ ثابت تھئے۔ وت ایندے بعد ٻہوں سارے مرحلے ساݙے اتھوں حاجی پور دے ہن، ٻرڑا صاحب۔ سئیں، ٻرڑا صاحب دا کیا ناں ہے؟ ڄام تاج ٻرڑا صاحب۔ ڄام تاج ٻرڑا صاحب ہک ڳالھ سݨائی۔ انہیں کہیا، اساں جی ایم سید دے میں نال رہندا ہم، تے انہاں کوں آکھیا سی، تساں تاں ہݨ بزرگ تھی ڳئے وے، تے ساکوں کوئی راہ لا ونڄو ہا۔ سندھی قوم کوں تاں تساں لاتی ہے۔ او آکھے ٻول نہ سڳدے ہن۔ ول انہیں آکھیا کہ بھئی ایویں ذرا نا تلے کن کر، آکھے میں انہیں دے منہ دے نال اپݨا کن لاتا۔ انہیں آکھیا سرائیکی اخبار، سرائیکی اخبار۔ یعنی انہاں مت ݙتی جو بھئی تساں کوئی مقصد کرݨ چاہندے ہو تو سرائیکی اخبار شائع کرو۔ واہ واہ۔ بھئی سرائیکی اخبار جیویں سندھی اخبار ہن، تے پوری دنیا دے وچ میڈیا وار ہے، اور ہیں جنگ دے وچ ساݙا جیڑھا ہتھیار بݨ سڳدن، او مقصد ہے کہ اخبار ہن، او ٹی وی ہے، او ریڈیو ہے، اور خاص طور تے اے جیڑھا سوشل میڈیا ہے، اے ہݨ ماشاءاللہ سب توں اتوں ہے، اور اے ہتھیار ساکوں ربوں ساکوں مل ڳئے، واہ۔ نہیں تاں اے ساکوں نہ پئے کھنیندے ہن۔ تاں ہک لمبا سفر ہے۔ میری نوکری ہئی رہبر اخبار دے وچ، 1975 دے وچ میں اتھاں کم کریندا ہم اور بحیثیت کاتب۔ تے او میکوں معاوضہ ݙیندے ہن، تھوڑا جیہا معاوضہ ہوندا ہئی۔ بغیر اجرت دے۔ او خوش تھی ڳئے، انہیں کہ تساں مقصد ہے کہ بݨا ݙتا کرو۔ تے اوں ویلے وی میں سرائیکی صفحہ بݨا ݙیندا ہم۔ اور ہوں ویلے اساں مقصد ہے کہ صوبے دے اجلاس ساݙا ہے۔ اے ملک فاروق اعظم وی مقصد ہے کہ انہاں اجلاساں شریک تھیندا ہئی، ہݨ تاں بدلیا ودے، پھریا ودے۔ تے ہوں ویلے جیڑھا نا اساں سرائیکی صوبے دے اور پریس ریلیز بݨیندے ہاسے، وت مقصد ہے کہ جیڑھا نا اتھاں میں سائیکل تے جیڑھا نا ونڄ تے او جیڑھے مختلف اخبار ہوندے ہن، او ݙے آندا ہم، لکھدا وی آپ ہم، وت اوندے مقصد ہے کہ جیڑھا نا پڄایا۔ تے ہک طویل مقصد ہے کہ جیڑھا نا ہک سفر ہے جیڑھا چلدا رہ ڳیا۔ وت خانپور آ ڳیوسے، خانپور ہک ہفت روزہ اخبار ہے الاستاد دے ناں تے، انہاں کوں میں بݨا ݙیندا ہم صفحہ کہ بھئی اے تساں سرائیکی صفحہ۔ تاں انہاں کوں چونکہ کتابت دی بچت تھی ویندی ہے، تے او وت مقصد ہے کہ جیڑھا نا ول اوندے بعد اساں رسالہ کڈھیا روہی رنگ دے ناں تے 1980 دے وچ نا۔ وت اونکوں اساں مقصد ہے کہ شائع کریندے رہیوسے۔ وت اللہ دی رحمت نال اے جیڑھا قدم ہئی سرائیکی اخبار دا، اے ہک تاریخ ساز قدم ثابت تھیا، جیڑھا کہ ہݨ تک وی، لیکن اساݙا خواب پورا نہیں تھیا۔ اساں چاہندے سے بھئی سرائیکی صحافت وجود وچ آوے، جیویں انگلش پرنٹ میڈیا، انگلش میڈیا، صحافت وجود وچ آ ڳئی، اردو صحافت وجود وچ آ ڳئی، سندھی صحافت وجود وچ آ ڳئی۔ حالی سرائیکی صحافت ہک ٹائم ہئی، چھی اخبار جیڑھے نا ڈکلیریشن گھدے ڳئے ہن۔ اور او سارے روزنامہ ہن، مقصد ہے کہ جی ہاں، سجاڳ ہئی، سانجھ ہئی، ایویں جاڳ ہئی، ایویں سانول ہئی، ایویں جی۔ اے مختلف ہی دوران اچ، اے جی ہاں، 90 دے بعد، اے جونیجو صاحب دے دور اچ ڈکلیریشن دی آسانی تھی نا، لیکن اے ہے کہ سرپرستی نہ ہووݨ دی وجہ توں او نہ چل سڳے۔ ہک سب توں وݙا جیڑھا بیسک مسئلہ مسئلہ ہے، او سرائیکی دی بیسک تعلیم کینی۔ اگر اساں کچی توں، پکی توں، پہلی، ݙوجھی، تریجھی سرائیکی دے وچ پڑھوں، تاں جیویں سندھی اخبار لوگ پڑھ گھندن، رسالے پڑھ گھندن، او سرائیکی وی ایویں تھی سڳدن۔ تے ہݨ اے ہے کہ اساں جیڑھا نا کوشش ایہا کروں کہ پہلی کچی پکی توں جیڑھا نا تعلیم شروع کروں۔ جب تک اساں سرائیکی تعلیم شروع نہیں سے کرویندے، تاں او اے سرائیکی صحافت وی ہک خواب رہ ویسے۔ تاں میں ہک واری ولا سارے دوستیں دا شکریہ ادا کریندے سے، اور دوستیں کوں درخواست اے ہے کہ ٻہوں سارے دوست ہن، وت مقصد ہے کہ کیونکہ طویل تھئے، ول آ تے واپس وی چلے ڳئن۔ ہک تاں ہݨ اے ہے کہ کیک کٹیسوں، ول دعا تھیسے، وت تھوڑا جیہا ایویں تل پھل اے، تے اوندے بعد ساݙے مہان جھوک دی محبت اچ اساݙی درخواست دے اتے سئیں حاجی غلام فرید کنیرا سئیں دیرہ غازی خان توں علالت دے باوجود تشریف گھن آئن۔ اساں انہیں دے فن دا مظاہرہ ݙیکھسوں اور سئیݨ صوبیہ ملک جیڑھے خود مقصد ہے کہ سرائیکی تحریک دا حصہ ہن، جھوک دا حصہ ہن اور جنہاں دی ٻہوں خدمات ہن، انہاں کنوں سوہݨے گیت سݨسوں۔ اور خاص طور تے دیرہ غازی خان کنوں میرا بھرا سئیں واحد بخش خان گبول صاحب ہمیشہ محبتاں ݙیندن، آپ تشریف گھن آئن۔ اور ساݙے ٻال سئیں حنیف خان گبول سئیں، یوسف خان گبول سئیں، اور ایجھے ٻال تاں سدا ہوون کہ پڑھدے وی پن تے نال اپݨے وسیب دی، اپݨے فن دی خدمت وی کریندے پن۔ اساں انہیں دے فن دا وی شاعر ہن۔ اے اپݨے اچھا، جی۔ ماشاءاللہ۔ تے کل والے نہ کوئی اتھے سر۔ جی سئیں۔ سارے۔ تے میکوں خوشی تھیندی ہے، ساݙے ٻال جیویں میں ݙسیے، ماشاءاللہ، حنیف خان، یوسف خان ٻہوں چنڳے نمبریں دے وچ تعلیم کوں جاری رکھی پن۔ اے ساݙا ٻال ٻیٹھے، زبیر وینس، اے سئیں کتنے نمبر ہن سئیں؟ واہ، واہ، واہ۔ 1100 دے وچوں۔ اے کیندا ٻال ہے سئیں؟ اے ٻال ہے سئیں اپݨا یعقوب وینس سئیں دا بھتریجا ہے۔ اچھا، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے خوشی تھیندی ہے، ساݙے ٻال ہن، ݙیکھو، بھئی اللہ تعالیٰ نے اتنا ذہن ݙتے، اے فخر ہن ساݙا۔ زبردست، زبردست۔ اے ساݙے ٻال اساݙی آس وی ہن، اساݙی امید وی ہن، اساݙا مستقبل وی ہن، مستقبل دے قائد وی ہن۔ اللہ تعالیٰ، ہاں، ساݙے ٻال الاوݨ سکھدے پن۔ تے میں ڈھیر سارا ٹائم گھن گھدے۔ میں ہݨ آخر اچ درخواست کریساں سئیں رانا محمد فراز نون سئیں کوں جو اپݨا پیغام ݙیسن۔ تے ولا اساں کیک کٹیندے ساں۔ جیوے سرائیکی۔ بسم اللہ اول و آخر۔ اس پیغام دے نال، کیونکہ اڄ جھوک دی سالگرہ ہے، کہ فتنہ و شر دے پروردہ، تخریب دے ساماں لکھ کرن۔ اساں جھوک سجاوݨ آئے ہیں، اساں جھوک سجا کے دم لیسوں۔ ہر پاسے مچلدیاں کرناں ہن، دھریجہ صاحب، ہر پاسے مچلدیاں کرناں ہن، افسونِ شب غم توڑ ݙتے۔ ہݨ جاڳ اٹھن اس دھرتی دے پروانے، دنیا کوں جگا کے دم لیسوں، انشاءاللہ، انشاءاللہ۔ میں اڄ دے اس اہم ݙینہہ، اس یادگار ݙینہہ تے دھریجہ صاحب کوں، انہاں دی پوری ٹیم کوں، جھوک دے پورے نمائندگان کوں 9 لکھ مبارکاں ݙیساں۔ تے نال ہی جیڑھا وسیب یاترا دا ہک اہم مرحلہ طے کر کے اے ٻہوں وݙی اچیومنٹ عوامی رابطہ مہم دی کامیابی تے وی ظہور دھریجہ صاحب کوں، پورے دوستاں کوں، پورے اہل وسیب کوں مبارکباد ݙیساں۔ اور انشاءاللہ اڳلے مرحلے دیاں وی انشاءاللہ اساں ہݨ تیاریاں شروع کریندے پئے ہیں۔ تے میں دوستاں کوں آکھساں کہ اوندے وچ بڑھ چڑھ کے حصہ گھنو، کیونکہ ساݙا اے نظریہ ہے کہ نہ کہیں فرعون کوں سجدہ، نہ ظلمت تے صبر کرݨے، قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرݨے۔ اور اساں منصور تے سقراط دے رستے دے پاندھی ہیں، اساں منصور تے سقراط دے رستے دے پاندھی ہیں۔ کوئی ٹرسی ساݙے نال، سفر ہک پر خطر کرݨے، قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرݨے۔ اساں تاں انشاءاللہ اے سفر کرݨے، پورا کرݨے۔ لشاری صاحب، تساں وی ساݙے نال محبتاں دی سانجھ کریندے ہو۔ تمام دوست ساݙے نال، ساݙے نوجوان، ساݙے یوتھ دے ٻیٹھے ہن، اے وی مختلف اپݨا اپݨا حصہ جیڑھا ہے ہر صورت وچ کہیں نہ کہیں تھوڑا زیادہ پائے۔ اور انشاءاللہ اے کارواں اڳوں مزید تقویت پکڑیندا ویندے اور انشاءاللہ ایندا آخری اختتامی فیز ایوان بالا اسلام آباد دے اڳوں دھرنے دی صورت وچ ہوسی اور اپݨے مقاصد دی تکمیل تک ہوسی۔ انشاءاللہ ساکوں یقین ہے کہ جس طرح عوام ساکوں رسپانس ݙیندی پئی ہے، لوگ پیار کریندے پئن، لوگ کئی کئی گھنٹاں دے واسطے استقبال واسطے کھڑدے پئن، welcome دی تقریبات کریندے پئن اور ہݨے ساکوں ڈیرہ اسماعیل خان، بکھر، اتھوں جھنگ دے لوگاں، لیہ دے لوگاں رابطہ شروع کر ݙتا ہے کہ ساݙے کول آؤ، ساݙے کول استقبال ہے۔ میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ پنجاب توں گھنسوں۔ جی، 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 بھٹہ صاحب، جی، بھٹہ صاحب۔ تخت لاہور توں گھنسوں۔ آزادی۔ پشور توں گھنسوں۔ آزادی۔ اور میں سمجھداں کہ اے تہاݙی جیت ہے، اے ہر وسیب زادے دی جیت ہے، اے جھوک سرائیکی دی جیت ہے، اے جھوک سرائیکستان دی جیت ہے، اے پورے وسیب دی عوام دی جیت ہے۔ اور انشاءاللہ ساݙے سلوگن کہ جے تک رات اندھاری راہسی، جنگ ساݙی جاری راہسی، منزل دے حصول تک جاری راہسی۔ اور میں اتنا آکھساں کہ اڄ جیویں جھوک دی سالگرہ ہے، اساں تمام دوست، تمام اڳے وی کوشش کرینے ہیں، مزید وی اڄ اساں عزم دا اظہار کروں دوبارہ کہ اساں جھوک کوں پڑھݨ واسطے، ایندی ترسیل واسطے اپݨا کردار ادا کروں جتنا وی تھی سڳدے، کیونکہ سرائیکی دا واحد نمائندہ اخبار ہے اور ٻہوں سارے مسائل دی وجہ توں حالی ساݙے اس لیول تک، اس معیار تک اساں جیویں قومی اخبار ہن، ایکوں پہنچاوݨا ہے اور ایندے وچ سب اگر اساں ٻانہہ ٻیلی بݨسوں، معاونت کریسوں تو یقیناً اے انشاءاللہ اے اپݨی اس نہج تک، اس منزل تک پہنچسی۔ تے میں اپݨے آخر وچ دوستاں کوں اے پیغام ݙے کے اجازت چاہساں کہ ظلم بے رحم نگری ݙسا کیندا ہے، کون غریباں تے گھولی اندھاری کھڑے۔ اس قوم سادی مرادی کوں کاں کوڑا کر، اتوں ݙینہہ رات گھتی قہاری کھڑے۔ ظالما ظالما ظلم لاڳو نہ کر۔ ہک مہینے اچ پٹرول دی قیمتاں ترے دفعہ جیڑھے ودھن تے ول ساکوں آکھݨا چاہیدا ہے کہ ظالما ظالما ظلم لاڳو نہ کر۔ جیکر تیرا ظلم ایویں لاڳو رہیا، ساݙی دھائیں دا عرشوں جواب آ ویسی۔ اے قوم جاڳی اگر ݙو قدم ٹر پئی، انقلاب آ ویسی، انقلاب آ ویسی۔ نعرۂ سرائیکی۔ انقلاب زندہ باد۔ آوݨ والا وقت انقلاب دا ہے۔